دوستو ڀائرو السلام عليڪم ملڪ جي اندر پاڪستان جي اندر پيٽرول جون قيمتون وڌڻ ۽ ڪجهه ڏينهن ۾ ٻيڻيون ٿي وڃڻ اسين سمجهون پيا ته اها عوام جو معاشي قتل آهي ۽ حڪومت جي ناقص پاليسي آهي ۽ حڪومت جي ناقص پاليسي جي ڪري اڄ عوام منهنجي خيال ۾ ته هي جيڪو ڪلهه فيصلو ٿيو آهي پيٽرول جي قيمت وڌائڻ جو اهو تباهه ڪن آهي ۽ ماڻهن جي برداشت کان ٻاهر آهي ان لاء اسان کي ضرور سوچڻو پوندو ته حڪومت وٽ گهٽ ڪهڙا آهن حڪومت وٽ رستا آهن جنرل سيلز ٽيڪس يا جيڪو هينئر پيٽروليم ڊولپمينٽ ليوي آهي اهو هينئر صدر پاڪستان ۽ وزيراعظم اعلان ڪن، اعلان ڪري ۽ اهو واپس وٺڻ جو ڪن ته تيل جون پرائسز هيٺ اچن، ٽيڪسز وقتي طور تي جيستائين پرائسز وڌيل آهن ختم ڪن پر عوام کي اسين گذارش ٿا ڪريون ۽ خصوصن سنڌ پارٽي جي ورڪرن کي اهو هدايت آهي ته هن معاملي کي سنجيده وٺن، عوام ۾ چڙ ڪاوڙ موجود آ، رياست پنهنجن ۽ حڪومت پنهنجي شاهه خرچن کي گهٽائڻ بجاء ٽيڪسز کي گهٽائڻ جي بجاء عوام تي بوجهه اڇليو آهي، جيڪڏهن اهو بم اڇليو اٿس ته عوام ان جي خلاف طاقتور آواز ٿي اڀري ۽ ايندڙ ٽي ڏينهن اڄ اڄ کان وٺي ايندڙ ٽي ڏينهن ٽي چوٿين پنجين تاريخ تائين مسلسل عوامي احتجاجن ۾ سنڌ not party جا ورڪر عوام سان گڏجي احتجاج ڪن ۽ ان معاملي کي رد ڪن ۽ ته يڪدم پيٽروليم پرائسز پراڻي ٻه مهينا پهرين اگهه تي آڻيو ٻي صورت ۾ حڪومت هٽايو. هي صدر پاڪستان، هي وزيراعظم ۽ انهن جي ڪوليشن گورنمينٽ جيڪا غلط فارن پاليسي جي ڪري غلط معاشي پاليسي جي ڪري ملڪ جو عوام ڪونه ٻڌل آهي انهن جي انهن جي ناقص ڪارڪردگي سان ان ڪري عوام کي به اپيل ڪنداسون ته اسان جو ساٿ ڏيو، پاڻ پنهنجي حقن جي تحفظ لا پنهنجي هن ظالماڻا فيصلي جي خلاف اٿي عوامي احتجاج تي روڊن تي نڪري اچو ته جيئن هي غلط فيصلو پيٽرول پرائس وڌائڻ واري کي واپس وٺرائي سگهون. مهرباني.